ዕላማ ናይ ፌስቲቫላትና ክኸውን ዝግባእ ብርግጽ ኣብ ንነብረሉ ዘለና ፌስቲቫል ክንገብር ሓደ ግዜ ዘይኮነ ብዙሕ ግዜ ክግበር ንቡር እዩ ግን ኤርትራውያን ድማ ካልእ ወላ ብግልፂ እንተዘይተዛረብናዮ ኩሉ ግዜ ዕላማናትና ነታ ብኤርትራ ዘሎ ህዝቢ ብኸመይ ንጠቕመ እዩ ሓደ ካብቲ ክንጠቕመሉ ንኽእል ዜጋታት ናይ ሃገር ስለ ዝኾንና ኩሉ ነገር ኣብ ንነብረሉ ንገብሮ ፓብሊክ ዲፕሎማሲ እውን ተራ ስለ ዘለዎ ናይ ኣሜሪካ ኮሚኒቲ ድማ ልዕሊ ካልኦት ዘለዎ ኣብ ዓለም ዝለዓለ ሓላፍነት ኣለዎም ምክንያቱ እታ ቀዳመይቲ ንኤርትራ ብድሆ ዝኾነት ሃገር ኣሜሪካ ስለ ዝኾነት ኤርትራውያን ኣብ ኣሜሪካ ዘለዎ ዝዓበየ ሓላፍነት ተሰኪምኩም ማዕረቶም ጸላእትና ብሚልዮናት ዶላራት ዝቁፀር ገንዘብ እናኸፈሉ ፖሊሲ ናይ ኣሜሪካ ወላ እውን ሃገራዊ ረብሓ ናይ ኣሜሪካ ናሽናል ኢንተረስት ናይ ኣሜሪካ ዘይርብሕ ክነሱ ኤርትራ ተኣጊዳ ንኤርትራ ዓፂኻ ናሽናል ኢንተረስት ናይ ኣሜሪካ ይሰልጥ ኣሎ እንተኢልካ ማንም ክርድኦ ዝኽእል የለን ኖ ኤርትራ ካብ ገዳ ናፃ ስለ ዘውፃኻ እያ ዝጎድል ሃገራዊ ረብሓ ናይ ኣሜሪካ የለን ኤርትራ ብዝኾነ ይኹን መንገዲ ንኣሜሪካ ስግኣት ኣይኮነትን ሃገራዊ ረብሓናታ ድማ ከተውድቕ ትኽእል ኣይኮነትን ግን ኩሎም ኣክተርስ ኣብ ዞባና ዘሎ በበይኖም ክንሪኦም ኢና ብዝተፈላለየ ዕላማ ሃገር ኤርትራ ብቐንዱ እንተዘይኮይኑ ድማ መንግስቲ ኤርትራ በዚ ሕጂ ዘለዎ ቅርፅን ኣቃውማን ክህሉ ስለ ዘይደልይዎ ብተፈላለየ መንገዲ ነቲ ፖለቲካል ሰርክል ብፍላይ እቲ ፖለቲካል ኤስታብሊሽመንት ዝበሃል ወይ እውን እቲ ሂደን ሃንድ ብድሕሪ መጋረጃ መን ይዝውሮ ዘይፍለጥ ግን ነቲ ፖሊሲ ኣንጻር ኤርትራ ኩሉ ግዜ ከም ዝኸርርን ከም ዝኸፍእን እናገበረ ዝተፈላለየ ሽግራት ዝፈጥርን ፀገም ዝሰርሕን ዘሎን ዝነበረን ዘሎን ንዑ ንምብዳህ ኣብ ኣሜሪካ ዘለኹም ዜጋታት እጅፍ ፃዕሪ ከም ትገብሩን ናይቲ ኩሉ ትገብርዎ ድማ ሪፍሌክሽን ናት ፌስቲቫል እዩ እንታይ ዓይነት ኮሚኒቲ ኣለኩም መን ኢኹም ንስኻትኩም መን እዩ ኤርትራዊ ኣብ ኣሜሪካ እንታይ ዓይነት ውዳበ ኣለዎ እንታይ ዓይነት ቅርፂ ኣለዎ እንታይ ይመስል ድማ እቲ ፌስቲቫላት ነፍሱ ዝኻለ ሬቨሌሽን ወይ እውን ኤክስፖዝ ትኾኑ ኣለኹም ነፍስኹም ከመይ ከም ዝኾንኩም እንታይ ዓይነት ሓይሊ ከም ዘለኩም ፌስቲቫል ናይ ኤርትራ ኣብ ካሊፎርኒያ ከባቢ ተኻይዱ ዳትስ ደ ስቶሪ ኣብቲ ባክግራውንድ ዘሎ ግን ፎር ኤግዛምፕል ኩሉ ነገር ከም ዝበልካዮ ሰዓት ክንደዚ ክጀምር እዩ ብከምዚ ደቂቕ በዚ ትመፅእ ጂፒኤስ ናትካ ኣብዚ ፓርኪንግ ናብዚ ክትረኽቡ ትኽእሉ ኩሉ ነገር ተባሂሉ ከሎ ዘይመፅእ ሰብ ብዙሕ እዩ ስለዚ እዚ እንታይ ዘርእየካ እቲ ዴዲኬሽን ተወፋይነት ናይ ህዝቢ ኤርትራ ኣይ ቲንክ ባይ ኢትሰልፍ እዚ ታሪክ እዩ ሳዕ ክንደይ ሰብ ድልውነት ኣለዎ ዋጋ ንክኸፍል ኩሉ እዚ ንብሎ ዘለና ድማ ኢንተርምስ ኦፍ ባጀት ዓበ ባጀት እዩ ማለት እዩ ላስት ሚኒት ቡክ ክትገብር ላስት ሚኒት ቼክ ክትገብር ክትቅይር ክንደይ ዋጋታት ዘለዎ ኣብ ልዕሊኡ ንሰለስተ መዓልቲ ኢኻ ክፀንዕ ኢንክሬዲብል ጀስት ታሪክ ጥራይ ኢልና ክንሕልፎ ንኽእል እዚ ግን የቐንየለይ ነዚ ነገራት እዚ ከይሰገርካዮ ምኻድ ኢትስ ቨሪ ኢምፖርታንት ነዚ ነገራት እዚ ከም ንቡር ጌርካ ብምውሳድ ንቡር ዘይኮነ ነገር ንፅቡቅ ማለት እየ ግን ንቡር ኣይኮነን እዚ ከም ንቡር ጌርካ ክረአ ዘይግብኦ እዩ ዓብዱርሕማን ምስ መፀ ዝያዳ ኣብቲ ኣርእስቲ እውን ክበና ስለ ዝኾነ ፀገም የብሉን ሕጂ እቲ ፌስቲቫል ክሳዕ ክንደይ ፅቡቅ ምዃኑ ኣይ ቲንክ መፅኢ ኣሎ ኦልሬዲ ተመሊስ ኣሎ is he back or what's it anyway ብዛዕባ ህዝቢ ኤርትራ ኣተሓሳስባ ኣብ ምቕያር ብኣወንታ ይኹን ብኣሉታ ከከምቲ ፕሮፌሽናሊዝም ናይቲ ፌስቲቫል ኣወሃህዳን ኣተገባብራን ብሉፅ እንድሕሪ ኮይኑ anyway any festival ብፅቡቅ ዝተሰርሐ ኣወንታዊ እዩ ስለዚ ነዚ ኣብቲ ሕብረተሰብ ኣብቲ ንቕመጠሉ ዘለና ሃገራት እንታይ ዓይነት ኢምፕሬሽን ይገድፍ ትብሉ ነቲ ህዝቢ ኣብ ፌስቲቫል ተሳቲፉ ክምለስ ከሎ እንታይ ዓይነት ስምዒት ሒዙ ይኸይድ ከትብሉ መጀመርያ ብዓብዱርሕማን እንተሎ ብኡ ክንጀምር ኢና እዚኣ ሕቶ ዝያዳ ክደግመልየ ዓብዱርሕማን ፅቡቅ ስማዕካ ኣሎ ያ ሕጂ ፅቡቅ ስማዕን ኣሎ ሶሪ ኣብዚ ቦታይ ንፋስን ታሽሙ ስለ ዘሎ ቁሩብ ኮኔክሽን ሕማቅ ኣሎ እሞ ተፃወሩን ኢኹም ግዲ የብልካን ክንፃወረካ ኢና ፀገም የብሉን ድሓን እቲ ኢንትሮዳክሽን ዳኒ ፅቡቅ ገይሩ ስለ ዝገለፆ እንታይ ንብል ኣለና ፌስቲቫላት ናይ ኤርትራ ኪኖቲ ንህዝብና መተኻኸቢ ታሪክን ክብርታትን ባህልን መሰጋገሪ ካብ ሓደ ወለዶ ናብ ካልእ ወለዶ ከምኡ እውን ኔትወርኪንግ ኪኑ ዝሓለፈ ኣብቲ ንቕመጠሉ ዘለና ሃገራት ኣብቲ ዝግበረሉ ዘሎ ቦታታት እንታይ ዓይነት መልእኽቲ ዘመሓላልፍ ናይ ህዝቢ ጥርናፈ ብውዳበ ናቱ ይኹን በቲ
ننتهي ملغتينا نقبروا له زلنا ننتهي عنت ملغتي قدف اتسب استساتف نقزوك خيط كلغة ننتهي سمعت حيزي خيط تبل. Well, زي very loaded حتى عند جورج. يا أنا بحكي أنت ملغتي زي تملغتو بحتصيرو تي مور راسي ولا دم مور راسي. جيب حلفي عبد القادر لنا عند حر كوريا الناس ني. جوكا درجة خلا أي سال ساي جنريشن بس حلنا عبد القادر مثلني خمسي إنرياد لنا مبزحتو تي بهلو عكيبو لمدو عكيبو إرتراو من النت كل جزء قدام النت غيرو معناتها من النوتو فريتو أبتي دنبرو هاجر مو كم إرتراو من النت مبوقعلو ወይ መንነቱ ፈሊጡ ዝነብረሉ ዓደት የመወረራሲ ባህልን ልምድን እዚ ኩሉ እቲ ኣታንብሎ እዩ ብፈጥሮ እንታይ እዩ እንድሕር ኢልካ ኣብቶም መንእሰያት ብዙሕ ይድራይ እዞም መንእሰያት ንሪኦ እንታይ እዩ እንድሕር ኢልካ ካብ ባህሊ ልምዲ ወላ እቲ ኣርቲ ይኹን እቲ ቋንቋ ይኹን እቲ ሙዚቃ ይኹን ወላ እቲ ኣካይዳና ባህልና ገለ ክትሪኦም ከለካስኒ ኣዝዩ ዝምስጥ እዩ ባዕሉ እቲ ነዚ ፌስቲቫል እዚ ኣብቲ ናይ ፌር ግራውንድ ስታክተን ዝበሃል ቦታ ንሱ ደመሓድር ነበረ ባዕሉ ዝገለፆ እዩ ንምንታይ ስኒ እቲ ፅቡቅ ናቱ ዝሓጎሰኒ እዚ ኩሉ ፌስቲቫል ዝተረኣየን ወይ ዋዕላ እውን ነይሩ እዩ ኩሎም መንእሰያት እዮም ኣድሚኒስትሬት ዝገብርዎ ደመሓድርዎ ነይሮም ፕሮግራም ደውፅኡ ነይሮም እቲ ኣጀንዳታት ዝሰርሑ ነይሮም ምዝ ኩሉ ኦርጋናይዝ ንምግባር ዓብይ ተራ እዮም ተፃዊቶም ሕጂ እንታይ እዩ እቲ መውርራስ ኣቦትኡ ኣሎ ንክብለካ ኢለ እዚ ኣባና ኣብ ኤርትራውያን ካብ ውፅእ ኢልካ ክትሪኦ ከለካ ከዓኒ ኣብቲ ሕብረተሰብ ንነብሮ ዘለና ኣብ ኣሜሪካ ከም በዓል ኖርዘርን ካሊፎርኒያ ይኹን ካልእ ይኹን እውን እቲ ብርኤካ እውን እንታይ እዩ ዝብል ሕቶ እውን ብዙሕ ይመፅእ ነይሩ እዩ ኣጋይሽ እውን ነይሮምና ኣመሓዳሪት ናይ ሓንቲ ሜየር ናይታ ትሬሲ ትበሃል ከተማ እውን ነይራ ናይ ስታክተን ኣመሓዳሪ እውን መፅፍቲ መኽፈቲ እውን እንታይ ሽሙ ሂቡ እዩ ሰርቲፊኬት ሂቡ እዩ ሕጂ እንታይ እዩ ዘርእየካ እቲ ናትና ውህደትናን እሞ ኣብዚ ውህደትና ኣብዚ ሓድነትና እዚ ከዓኒ ባህልናን ልምድናን ሓቂብና ንኸደሉ እሞ ከም ካልኣይ ሃገርና እዚ ከዓ ካልኣይ ሃገርና ስለዝኾነ ከዓኒ ኣብዚ ነቲ ሕብረተሰብና ከዓኒ ሓደ ዓብይ መሕቆፊ ኤርትራዊ መንነት ከም ዘሎ እዩ ዘርኢ እሞ እቲ ፌስቲቫል ከዓ ሓደ ካብቲ መግለፂ ናቱ እዩ ጥራይ ኣብ ሙዚቃን ገለን ዘይኮነ ከዓኒ ብዙሕ ናይ ተመክሮታት ኔትወርኪን ምክርታት ናይ ጥዕና ይኹን ናይ ፋሽን ይኹን ናይ ዝተፈላለየ ኦርጋናይዜሽን ናይ ኤርትራውያን እውን ኣብኡ ብዙሕ እንታሽሙ እዩ ነይሩ ሰሚናራት እዩ ነይሩ ዘካይድዎ ነበሩ ብሕልፊ ኣብ ናይ ጥዕና ኣብ ናይ ስፔስ ቴክኖሎጂ ናይ ኤኣይ እውን ሓንቲ ክኢላ ካብ ፌስቡክ ታሽሙ ተብል ናይ ኤኣይ ቨሪ ፋና ትበሃል ንእሽተይ መንእሰይ ከምኡውን ኢንጂነር ናይ ስፔስ ቴክኖሎጂ ኣብኡ መፅኡ ነቶም መንእሰያት ከመይ ጌርካ ኔትወርክ ምፍጣር ካልኦት ዝተፈላለዩ ሞያታት ዘለዎም ናይ ጥዕና ዝተፈላለየ ስፔሻሊስት ዘለዎም ኢና ኣብኡ መፅኦም በዓል ዶክተር መንግስት በዓል ዶክተር ግርማይ ካልኦትን በዓል ዶክተር ሰላም ኣብኡ መፅአን ጥራይ ናይ ጥዕና ሌክቸር ምግባር ዘይኮነስኒ ዓበይቲ ከመይ ገይሮም ጥዕንኦም ክሕልውሎም እንታይ ክገብሩ ከም ዘለዎም ኣብኡ ዝወሃብ ነበረ ሌክቸርስ ወይ ትምህርቲ ኣዝዩ ታሽሙ እዩ ልዕሊ ኩሉ ከዓኒ መንእሰያት እውን ናቶም ታሽሙ ነይርዎም እዩ ሃው ዱ ዊ ካብዚ ሕጂ ዘለናዮ ንላዕሊስ ከመይ ጌርና ነብስና ኦርጋናይዝ ክንገብር ንኽእል እቲ ኔትወርክ ክንፈጥሮ ንኽእል ኣብ ርእሲኡ እቲ ናይ ኤክስኪዝ ሚ ናይ ፓብሊክ ዲፕሎማሲ ገና ጎረራ የፀረየን ኣሎ ኣይ ዶንት ኖ ዳንኤል በቲ ንፋስን ገለን ፀሪቶ ኮይኑ ክዛብ ሕጂ ኢና ዝብል ዘለና እቶም መንእሰያት ንገዛ ርእሶም ኣብቲ ኣብ ዲፈረንት ኮሌጅስ ሃይ ስኩልስ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ዘለዎ እውን ንርእሶም ከመይ ገይሮም ኔትወርክ ክኸውን ናትና ዳታ ቤዝ ንምፍጣር እውን ኣብ ዝተፈላለየ ሞያታት ዘለዎ እዚ ኩሉ እዚ ዝሓቆፈ ፌስቲቫል እዩ ነይሩ ኣብ ልዕሊ ኩሉ ከዓኒ እቲ
أما ترشتا مشت قبر نبرنا يقويلات صوتا خاني زد حقوفين يروح لك عليه درا بريليانت بتعم تبقى عبد الرحمن I think سخا كلا كابتوم عم بسرح زقبركا بسم كلهم توم عبد فيستيفال تساتفوا كان مزجنا كاز قبايو عبي سرح كم سرح كلها تكون كتاس ثلاث يوم أبزل لهم عبي إجامز نبركميو I think تي community تي فيستيفالات amazing كوينو كحلف كله كن ريا خلنا بدحر مقارجة بزع زي قلة شمام بزع زي نقر حبرتسبنا ون صبغ وراي حليفو بناي من سرح مخانا ينقرني بزع زي وانا وراي فلطيق الخون قن وراي تصبغوا سبات اب حبرتسبنا بزع زي زاكل كبر نهب حبرتسب يكونان እቶም ከምኡ ዝገብሩኻ ከምኡ ዓይነት ስለ ዝጎደሎም ዝቕየሙ ዓይነት ሰባት ካይኮኑ እቲ ሕብረተሰብ እውን ኣይ ቲንክ እቲ ኬሚስትሪ ናቱ ስለ ዝፈልጥ እዩ በዚ ኮይኑ በቲ ኣብ ስራሕ ነዚ ብሉፅ ፌስቲቫላት ንክሓልፍ ብፍላይ ናይ ኣሜሪካ ኣብ ዝያዳ ኣብ ኣተኲርና እውን ክንዛረብ ኢና ቴድሮስ እውን ኣብቶም ኣብ ናይ ስዊድን ከም ሕሱም ዝሰርሐን እቲ ዝረኣናዮ ንክኸውን ክውን ዝገበርኩም ስለ ዝኾንኩም ደጋጊምና ቴንክ ዩ ክንብል ንደሊ ኣይ ቲንክ እቶም ተኸታተልትና እውን ፅቡቅ ገይሮም ዝርድዎ እዚ ملسيلنا بوغن ايروبا كنريو كنفتنينا نتا عبد الرحمن جمير وازلو داني زياره اكسباند غبرايغا سبيشالي ابتي دبلوماسي ملغتي نايت فيستيفال انتاين يوروب سويدن تيدروس مالت قال كابتم امباسي يكون كالوت وهات نايتي بعالات بفلو يزتقص وابز فيستيفال انتاين يورو ملغتنا تستاين يورو كم زي مجمري أنا أنتاي قبل ذلي زي أزيوم وفيات بصوت حيلي ناي فيستيفال ناي شودن كقلت زلوا خوين اللي يسمعني أو هادش ما قل بعلات كم عبت كاليو كابتي إكزيكتيف أكلو جميركا سقابت محاوراتو بيت مخري أهدو بيت مخري ويزبهال أكلات اللو نفس وكف ودابه محبركم ما تنكالوت ودابه تاتنان كاب شودن ترايدي كونه انتلاي كاب نوروي دنمارك فنلاند زوقمو عمت ملو دسرح ودابي أكاليو سلزي أزيو حيال ودابيو تكاليو ناب تكالي تغيرو زلو تكالاو أقبابنا السرارحانا لو أب كله شنخاتو مالدي أب فينانسياو تححزو لوجيستيكاو أكايدو ميدياوي السرارحو ناي ستاوي أكايدو ناي بروغرام ناي سلمات لعلا عسل تشوعات زخونا حيل عمامات زلو أكاليو تسفا قبرا بزمت سومنات نزي عواتات زنتغننالو كابتن استفلالي بابا هاجرو زلو ودبتي أكلات توم حلفتنا يتن واحدش ما قل بعلات عدي مكون تتزراربو مصبو مقنمة نحنا ونكاف سكفتا كندحن مالتيو بحكي حيا الملختي زيتا محلالو فلو زي فيستيفال نيرو تمسرتاوي ملختي نايلوم عامت كوينو دسمعني ناتكا مانترا يوناي جورجو دلال مانترا ناب لمعات ناب مختات عقمتاتنا ناب عبيت نخيد كتبا وحيل نفتر ترنافن نفتر أبزبل انديو مسرتاو نقر كتباون موياون أبركتونا حقر حدنت ندلدل عقمتاتنا نوهاهد عقمتاتنا نختت قبل معات هاجر بعبي ونن أتوكرون نسرح زبل اتقدامايو معريو زغيد دماني مهناز كما وحيلي هاجرنا خنكون دحر كوينا أبزا حيلي خندل بالنا بولكن بوكوبن مالتي سلازي تا نا امباسادر يخون نايتون كالوت بصوت تدقاقامي زنبري ملختي نزي قول نزي زوغل لحن زدرعني نيرو سلازي تا كمسرتاويت ملخت نايزي فيستيفال ناي كل شيء فيستيفالاتنا ناي مخت فيستيفاليو ام ناي شودن فيستيفال اتي بزح كنعل مخالنا نيرنا مستقدمي تحتون العيل كاز نبركا انتاي ملخت لو انتاي ملخت يهب
ملختي فيستيفال سكاندينافيا في ستوكهولم زكايد قداميتي ناي زي تسعد النتي نزي فيستيفال زي نخو جنادب نخو بكر زي تجبره تساوون زي تودب أنصارنا زقنعه تساووتاتن حيلتاتن عين بدن بميدياتات شودن بلو بوليتيكياتات شودن أبزو زولو حبرتسبات قالا لا بسكاندينافيا قبنابو تشماقل بعلاتن تهزبت محبركوماتن كمه كيبلا نخلو تساووتات تساويرو أنصارتي غانين كسرحنا زي مثلنا خذبنا زقرب زنبره ناريشنس ويت الرخاتات صريتن صفتن ባህልን ክብርታትን ድንጸባርቀሉ ሓያል መልእኽቲ ዝነበሮ ኢና ንሕና ብዝኾነ መልክዕ እዚ ብሕግን ስርዓትን ዝኸይድ ፌስቲቫላትና ክንየው መንነትናን ክብርታትናን ባህልናን ነንጸባርቀሉ ብዓብዩ ቁጠባዊ ኣበርክቶ ነዚ ሕብረተሰብ ናይ ስቶክሆልም ሕብረተሰብ ሆቴላቱ ኣበይ ቀንዩ 30,000 እንደ ሕሳብ ተሳቲፉ ንብል ኣለና ኣበይ ይኸይድ ኣሎ እቲ ገንዘብ ነዚ ክሸፋፍንዎ ክሓብዕዎ ዝፍትኑ ወገናት ነይሮም እዮም ኣብ መወዳእታ ግን እዚ ናትና ፅንዓት እቲ ኤርትራዊ ፅንዓት ሲዒሩ ኣሎ ስለዚ እቲ ቀዳማይ ተደጋጋሚ መልእኽቲ እንታይ ነይሩ እንድሕር ኢልና ንሰግር ስለ ዘለና ኣብ ምስግጋር መድረኽ ምስግጋር ዓወታትና ብሓይሊ ኣንፀባሪቕና ኣሎ ኣብ ዘለና ነዚ ሞመንቱም እዚ ነዚ ናህሪ እዚ ናህሩ ዓቂቡ ንክኸይድ ካብ መኸተ ተፃብኦታት ናብ መኸተ ልምዓት ተሰጋጊርና ብሓቂ ኣተኩሮና ናብኡ ጌርና ናብ ልምዓት ክንከትት ከም ዘለና ማዕረ ኣብ ሃገር ክንገብሮ ንኽእል ልምዓታዊ ስራሕ ልምዓታዊ ኣበርክቶ ሞያዊ ኣበርክቶ ኮሚኒቲና ኣብዚ እውን ክንሃንፅ ከም ዘለና ዝብል እቲ መሰረታዊ መልእኽቲ ንኣብነት ሓንቲ ካብቲ ኣገዳሲት ሰሚናር ዝነበረት ቤትና ትብል ሓንቲ ፕሮጀክት ወፂኣ ኣላ ኣብዚ ንዓኣ ንነዊሕ ዓመታት ዝሰርሑላ ክንየው እቲ ኩሉ ሓይልናን ውዳበታትናን ሓደ ካብቲ ዝፀንሐ ድኽመታትና ኣዝዩ ብቑዕ ዝኾነ ከምዚ ናይ ኣሜሪካ ብምዕራብ ይኹን ብምብራቕ ዘቕንኣና ኢሲሲስ ዝብልዎ ንሶም ማሕበረ ኮማት ወይ ኮማዊ ኣዳራሻት ኣብ ኤሮጳ ብምልኣት የለን ብብቕዓት የለን ብደረጃ ዓቕምናን ብቕዓታትናን የለን ስለዚ ኣብ ስቶክሆልም ብመጀመርያ ደረጃ ሓደ ድልዱል ዝኾነ ሰፊሕ መሬት ዘለዎ ንነውሕ ከካይደና ዝኽእል ፕሮጀክት ቤትና ኤርትራዊ ደንበ ኤርትራዊ ቤት ኣብ ስቶክሆልም ይን ከምኡውን ኣብ ካልእ ክኸውን ይኽእል እዩ ናይ ምህናፅ ተበግሶ ተጀሚሩሎ ኣካል ናይዚ ሞያውን ቁጠባውን ኣበርክቶ ንሃገርን ንኮሚኒቲን እዩ እዚ እቲ መልእኽቲ ነይሩ ክበሃልካ ኤክሰለንት ብሓቂ ፅቡቕ ብሓቂ ደስ ዘብል ሕጂ ናብቲ ሞር ቴዲ ሚት ክበራስከ ቴንክ ዩ ኦኬ ካብዚ ቀፂልና ናብቲ ሓደ ካብቲ ቀንዲ ዕላማ ናይ ፌስቲቫላትና ክኸውን ዝግባእ ብርግፅ ኣብ ንነብረሉ ዘለና ፌስቲቫል ክንገብር ሓደ ግዜ ደይኮነ ብዙሕ ግዜ ክግበር ንቡር እዩ ግን ኤርትራውያን ድማ ካልእ ወላ ብግልፂ እንተዘይተዛረብናዮ ኩሉ ግዜ ዕላማናትና ነታ ብኤርትራ ዘሎ ህዝቢ ብኸመይ ንጠቕመ እዩ ሓደ ካብቲ ክንጠቕመሉ ንኽእል ዜጋታት ናይ ሃገር ስለ ዝኾንና ኩሉ ነገር ኣብ ንነብረሉ ንገብሮ ፓብሊክ ዲፕሎማሲ እውን ተራ ስለ ዘለዎ ናይ ኣሜሪካ ኮሚኒቲ ድማ ልዕሊ ካልኦት ዘለዎ ኣብ ዓለም ዝለዓለ ሓላፍነት ኣለዎም ምክንያቱ ተቐዳመይቲ ንኤርትራ ብድሆ ዝኾነት ሃገር ኣሜሪካ ስለ ዝኾነት ኤርትራውያን ኣብ ኣሜሪካ ዘለዎ ዝዓበየ ሓላፍነት ተሰኪምኩም ማዕረቶም ፀላእትና ብሚልዮናት ዶላራት ዝቁፀር ገንዘብ እናኸፈሉ ፖሊሲ ናይ ኣሜሪካ ወላ እውን ሃገራዊ ረብሓ ናይ ኣሜሪካ ናሽናል ኢንተረስት ናይ ኣሜሪካ ዘይርብሕ ክነሱ ኤርትራ ተኣጊዳ ንኤርትራ ዓፂኻ ናሽናል ኢንተረስት ናይ ኣሜሪካ ይሰልጥ ኣሎ እንተኢልካ ማንም ክርድኦ ዝኽእል የለን ኖ ኤርትራ ካብ ገዳ ናፃ ስለ ዘውፃኻ እያ ዝጎድል ሃገራዊ ረብሓ ናይ ኣሜሪካ የለን ኤርትራ ብዝኾነ ይኹን መንገዲ ንኣሜሪካ ስግኣት ኣይኮነትን ሃገራዊ ረብሓናታ ድማ ከተውድቕ ትኽእል ኣይኮነትን ግን ኩሎም ኣክተርስ ኣብ ዞባና ዘሎ በበይኖም ክንሪኦም ኢና ብዝተፈላለየ ዕላማ ሃገር ኤርትራ ብቐንዱ እንተዘይኮይኑ ድማ መንግስቲ ኤርትራ
በዚ ሕጂ ዘለዎ ቅርፅን ኣቃውማን ክህሉ ስለ ዘይደልይዎ በተፈላለየ መንገዲ ነቲ ፖለቲካል ሰርክል ብፍላይ እቲ ፖለቲካል ኤስታብሊሽመንት ዝበሃል ወይ እውን እቲ ሂደን ሃንድ ብድሕሪ መጋረጃ መን እዩ ዝውሮ ዘይፍለጥ ግን ነቲ ፖሊሲ ኣንጻር ኤርትራ ኩሉ ግዜ ከም ዝኸርርን ከም ዝኸፍእን እናገበረ ዝተፈላለየ ሽግራት ዝፈጥርን ፀገም ዝሰርሕን ዘሎን ዝነበረን ዘሎን ንዑ ንምብዳህ ኣብ ኣሜሪካ ዘለኹም ዜጋታት እጅፍ ፃዕሪ ከም ትገብሩን ናይቲ ኩሉ ትገብርዎ ድማ ሪፍሌክሽን ናት ፌስቲቫል እዩ እንታይ ዓይነት ኮሚኒቲ ኣለኩም መን ኢኹም ንስኻትኩም መን እዩ ኤርትራዊ ኣብ ኣሜሪካ እንታይ ዓይነት ውዳበ ኣለዎ እንታይ ዓይነት ቅርፂ ኣለዎ እንታይ ይመስል ድማ እቲ ፌስቲቫላት ነፍሱ ዝኻለ ሬቨሌሽን ወይ እውን ኤክስፖዝ ትኾኑ ኣለኹም ነፍስኹም ከመይ ከም ዝኾንኩም እንታይ ዓይነት ሓይሊ ከም ዘለኩም ሕጂ እንታይ ስራሕ ይግበር ነይሩ እቲ ፌስቲቫል ከበየን እዩ ምሱ ዝገጥም እቲ ፌስቲቫል ዝግበር ብኸመይ ናብቲ ፓብሊክ ዲፕሎማሲ ትጥቀምሉ እስከ ብዳንኤል ክንጅምር ኢና ዓብድርሕማን ብዙሕ ካ ኢንሳይት ስለ ዘለዎ ክልተይኹም በብወገንኩም ሂብኮ እንተተዛሪብኩምላ እውን ድሕሪኡ ምስ ዝምድና ምስ ኣሜሪካ ዘሎ ከነተሓዞ ስለ ዝኾንና هو حراي طعم صبح جورج እቲ ፌስቲቫል ስነ እቲ ፓብሊክ ዲፕሎማሲ በየን ሕግዞ በኣ ተጀሚርና بعبي فestival كمتم كالوتنا حنساب كقنا بتصود فتنو ثم فشل دلي وقت صبيه ميخا نحماقيو قال ما له بلونا ثم تسعيريو تي من الفestival سي حدا قندون ناي حدا نات إرتراويان بحنساب كوينهم حدا ما لقدر يصدلو أون تاود خونه أمريكا هنقول تقولنا إرتراويان راح يكوننا إرتراويان أمريكانينا جي زي إرتران أمريكان قال لك خمتهم قالوا كمل عالم سريدهم المسؤول سدتنياتات تبهلهم حيزهم أو أنت أود خونه ساتفوا أو أنت أود خونه نسأبرا كم دلهم أب كل وجن جباري جن فestival كانوا كله صامي غزر يا مالتيو أجي كابتي ألتي من خالوت ولا تم أو كحلو اليوم ولا security اليوم ولا دموسو زي إرتراوين ألتي فد سوات أم نقرتلي كساب كندي سلامة ودخونا حزب مهاني أنا نخلي كم نبرنا بأبتي فير جراوندز عبد الرحمن مورفل تخون ناتي قمت برابل 10 قال بس أبعد يتوصل مني خاتم سكيورتي سوم كمان تم ناتهم تعتقتي تراوين فولنتير تقبروا سوم كمان نوزعوا سكيورتي ديت بلا مسنا كل وقت ولا قحفة ودقة ولا دايركشن ده هو عملتهم هذا قول نوندو عبيتسي ولا عاقي ترفع دبخبا كيتري بأساي تري خذ بجاك خصحقن استقبله صصني حو اناونسمنت انا ون نحنا مسكلت لكنا خدنا نيرنا وبي زمان بك 20 حدن يوم صصني حنا نغرم نير حاجه اناونس غبردو ابت مدرخ بينم بورصه ترخيب الله تي اناونس غبركا ناتنا ينهبن زيناتنا غنا ندل ندينا ايرتراوان كما إلا مس ورق عرب مس قال ترخيبها قلب الحجي اتس نوت ايفن ا جوك بليد بلا نغري نوتم طبعا نور سكرت قال باي ذا واي دي let me tell you what he just said نغرم نيره مالتي حجي اذا عينت بكل ነገር كبجباب كبسررحه كبنن حدو وصاتኛ ኾን ካነት ኤርትራ ወጥቶ ይኸል ካነን حدو ሓደ ተነፋፊቁ ነበር ሰላም ክበሃል ከሎ በሐንሳብ ክስዕስዕ ከሎ በሐንሳብ ወራይ ክሕልፍ ከሎ ሰላማዊ ህዝብ ምዃኑ ጸላእቲ ኤርትራ ግን ዋላነት መንግስቲ ደም ዋላነት ህዝብ ደም ክገልጽዎ ከሎ ከምዚ ሓደ ጸፋር ርጉም ጨካን ቆልዑት ከምዚ ገይሩ ናውግእን ወረውግእን ናይ ደም መፈሳስን ክምህር ዝውዕል ገለመለ ዝብሎ መዓት ሓሰታት ኣብ ቅድሜኻ ወላ ዘለል ማለት እዚ መልእኽቲ ዝተኣኪቡ ግን علامة خلوا والله نتوم قبرتن حدا قتنسي سمعوا خلوا الله مالتي أبزعجي عود كتبت تغليخا جن بزح كم ترى في النهار يا كمالتي نحن زو على إنجركا خوي نسي نفسنا خوي الناس نتوم أولي وعلو إيرتراوين كمانا كنا قرب نوقع على ناس هذا قاحين بتدر أخري ومالتي ناس كله توتال ديفولت أجنا له معت بحلف خا أفتم قبرتن حدا قتنسي بتكلمنا بوليتيشيان سما حدا تجازي تنياتات think tanks توم بلابيستس بقال إيرترا خمزي أخبها الكوع كله مع إيرترا باي ذا واي زغبها كله كله لماس كله نجار صبو كله نجار كم دلوه غصل دلوه كم ده يكونها كلها نفلتين جن نازح إسكامبر ناز سجير كايكونان أجيك إيرتراسي حاني باي قرب أنت عارف في كام أو أنت ونجار أنت راجر كارلون تستفاد اللي هو حجر يعني نكتب بحال
ኣብዚ ብፃሕ መፅመል ነገር ኣሎ ማለት እዩ ፅቡቅ ዘለዎ ግን ብሕልፊ ብዛ ዓመት እዚኣ ብሕልፊ ኣብዛ ወርሒ ኣብዛ ናይ ፌስቲቫል ተገበረትላ ዕድል እየ ከማን ድብሎ እታ ፌስቲቫል ተጀመረትላ መዓልቲ እዛ ናይ ትራምፕ መልሲ መፅያ ማለት እዩ ሕጂ ከምቲ ኩሉ ግዜ ዝግበር እኳ ድሓን ናይ መዓልቲ ናፅነት እንኳ ሓጎሰኩም ተባሂሉ እዩ እሱ እውን ፕሬዚደንት ክኸውን ከሎ ኮንግራቹሌሽንስ እንኳ ሓጎሰካ ባህልካ መልዓለም መፅኢ ቴንክ ዩ ኢልካ ናይ ቀል ዓለም ትምልሶ የለን እዚኣ ግን ፍልይ ድበለት እያ ነይራ ኣብቲ ቅድሚ ሕጂ ነበረ ጌጋታት ከምታ ባይደን ክብላ ድፈትካ ናይ ኣመን ትራምፕ ክብላ ድፈትካ ናይ ባይደን ምሕደራ ደምፆ ጌጋታት ንዕኡ ኣሪብና ኣብ ሓድሽ ምዕራፍ ክንኣቱ እንደሊና ትብል ማለት እዩ ካብዚ ንፅር ዝበለ ዓብይ ዓወት የለን ክበሃል ክእል ምክንያቱ ደፊእካ ደፋፊእካ ንመሓደርታ ሃገር ንኮንግረስ ድዩ ንጋዜጠኛታት ድዩ ኣወንታዊ መልእክቲ እናሰደድካ ናብዚታት ንምብፃሕ ማለት እዩ ሕጂ ብዓብይ ፅቡቅ ኣናውንስመንት ይመፅልና ኣሎ ኣቀድም ኣቢሉ እቲ ናይ ፕሬዚደንት ኢሳያስ ዝገበሮ ኢንተርቪው ከዓ ኣነ ከም ዳንኤል ድፈትኮ ማለት እዩ ቅድሚ ሕጂ ዘይነበረ ኣብ ክንዲ ንኣሜሪካ ሲ በቃ እዚኦም ኩሉ ግዜ ፀላእትና ኩሉ ግዜ ኣንፃርና ኣሜሪካ ዲስሚስ ዝግበር ኣካይዳ ይፀኒሑ ሕጂ ግን ትፅምዶ ይግፋሕ እሞ ዋላ ንሕና እውን ናይ ዝሓለፈ ሓልፍ ኢልና ዋላ ተበደልና ንፅብፅብኒና ቁስልና ንሓክስኒና ሓድሽ ምዕራፍ ንእቶ ኢና ኢሉ ተስፋ ሂብና ድሓን ካብ ዕለት ካብ 2026 ጀሚርና ከምዚ ክንገብር ኢና ገለ ድብል ኣነ እንታይ ደፀብለና ድሓን 26 4 ወርሒ ተሪፋታ ዘላ ፎርሳ እንዳተባሃለ ከሎ እዚኣ ካብ ጎና ነይራ ቅድሚኣ ካ ቅድም ኣቢላ በቲ ውደባታት ዝፀንሐ እምበኣር ካምፔን ፀኒሑ ኣብ ዘለናዮ ንቕመጦሲ ነቶም ኣመሓደርቲ ኣብ ኮንግረስ ዘለዎ ማለት እዩ ኣብ ሰነድ ዘለው ንዓቶም እንዳረኸብና ብዛዕባ ኤርትራ ንሰደሎም ኣውቶሜትድ ዝኾነ ካምፔን ተጀሚሩ ፀኒሑ ቅድሚ እቲ ናይ ኢንተርቪው ናይ ፕሬዚደንት ኢሳያስ ቅድሚ ዝኩሉ ምጅማሩ ማለት እዩ ሕጂ በዚ ሓደ ጎስጓስ ፀኒሑ ኣቀድም ኣቢላ እዛ ናይ ፌስቲቫል ናይ መዓልቲ ናፅነት ኤርትራ ኣብ ከተምኡ ብድግበረሉ እቶም ከንቲባታት ናይ ከተማ ድዩ ኣመሓደርቲ ናይ ክፍላተ ግዛት ድዩ ገለ ድዩ እንቋ ሓጎሰኩም ንኤርትራውያን ገለ ዝብል ብዙሕ ኮሚታት ካ ፀኒሑ ሕጂ ኩሉ ተኣኻኺቡ ኣብዛ እዋን ፌስቲቫልና ደሚቓ ማለት እዩ ሕጂ ካብቲ ኣብዚ ንሕጂ ክንከዶ ብዝሓድሽ ንኣትዎ ዘለና ምዕራፍ ዕሩይ ሓጋዝ እዩ ብኤርትራ ኣወንታዊ ዝኾነ መንፈስ ብመንግስቲ ኣሜሪካ እውን ከምኡ እቲ ቅድሚ ሕጂ ጌጋታት ከም ዘሎ እውን ዳርጋ ኣንፈትሎ እንተሎ ከዓ ንዑ ኣሊና ኣምታኽ ንከይድ ኢና ንብል ማለት እዩ ብሕልፊ ከዓ ኣብዚ ኢትዮጵያ ምእንቲ ባዕላ ሃሪማ ባዕላ ትእዋ ዓይነት እንዲያታናቶም ታክቲክ ኩሉ ግዜ ኣባኻ ኩሉ ግዜ ምድዕወትልና ኣብኣ እውን ተበጋጊሶም እዮም ፀኒሖም ማለት እዩ ንኤርትራ ክስእልዋ ዝፀንሑ ስእሊ ከዓ ሓደ ነገር ፀኒሑ ማለት እዩ ሕጂ ዝኩሉ ተደማሚሩ ኣብቲ ፓብሊክ ዲፕሎማሲ እንዲ ተቐንዲ ዕላሙ እቲ ናይ ፓብሊክ ናይ ኮሚኒቲ ኣፌርስ ዝገብር ዋላ ካብ ኤምባሲ ኤርትራ ጀሚርካ ዋላ ውድባት ግደፍ እውን ኣብ ከምዚኦም ብከምዚኦም ዝሪእዎ ነቲ ፌስቲቫል እሞ ኣብኡ እውን ዝዝርጋሕ ዓብ ማጋዚን ኣሎ ባይተወይ ኣብኡ ሓንቲ ኣርቲክል ፅሒፈ ነይረ ናተይ እንተሪኢኹ እታ ማጋዚን ተዘርጊሓ ሕጂ እንታይ ነይራ ናይ ፓብሊክ ናይ ናሽናል ፓብሊክ ዲፕሎማሲ ግሩፕ ዘዳለዎ ማጋዚን እዩ ሕጂ እቲ ኢቨንት እቲ ዝገለን ምስ ኩሉ ተደማሚሩ ምስ ህዝባዊ ዲፕሎማሲ ዝኸይድ ማለት እዩ ሕጂ ብኩሉ መገዱ ተዓዊትልና ንቅድሚት ዝኸደሉ መገድታት ብዙሕ ኣሎ ብተኻለ ወገን ከዓ ከምዚ ዓብ ወርቂ ሒዝካ ግን ብዙሕ ሰብ ካደ ዓደጎ እንተሎ እምበኣር ብዙሕ ተረፈና ኣሎ ማለት እዩ ደይፈለጠው ኣሎ ማለት እዩ ቀንዲ ብቐንዱ እቲ ተጠራጠሪ ዋላ እቲ ኤርትራዊ ድዩ ዋላ ተኻልእ ድዩ ከምዚ ናይ ሳዕስዒት ናይ ወንኻ መውፅኢ ናይ ባንዴራታት መብለጭለጪ ገለ መሸጢ ገለ ኮይኑ ድስምዖም ኣቃሊሎም ዝርእይዎ ዓብይ መኸተ ናብቲ ክንከዶ ደሊ ዘለና ማለት እዩ ውስኽ ከብለላ ከዓ ናብ ምንታይ ንምኻድ እዩ ኣብቲ ናይ ቁጠባዊ ዕብየት ምእንቲ ክሕግዘና እቲ ሳንክሽን ትገለመ ዝብል ምስ ቁጠባዊ ዕብየት ስለነታሕዞ እዩ እቲ ህዝቢ ተኣኪቡ እጅጉ ሰብሲቡ ኣለኹል ክኽብል ከሎ ነታ ሃገርካ እቲ ሞያዊ በርክቶ ንምግባር እዩ ማለት እዩ ሕጂ እስር ከብላ ናይ ቻርጅ ዲ ኣፌርስ ብርሃነ ገብረ ህይወት ፈፃሚ ጉዳያት ማለት እዩ ኣብ ኤምባሲ ኤርትራ ደቕረበ መደረ ነራ ንዑ ውደ መሰበለ ቁርብ ከም ኣይለየ ነይረ ብጣዕሚ ነዘን ኩለን ድበልክወን ፅሙቕ ደበለት ፅበት መደረ እያ ነይራ ፅቡቕ ደበለ ንዓይካ ኣብ ክንዲ ጀነራል ድኸውን ኣብ ክንዲ እንሻላ ከም ሓደ ፌስቲቫል ተቐርቦ መደረሲ ሓፈሻዊ ድኸውን ሲ ብጣዕሚ ስፔሲፊክ ነይሩ እዚያን ክንገብር ንኽእል ኣብቲ ናይ ሞያውያን ምትእኽኻብ ኣብቲ ቁጠባዊ ርክቶ ትገብረሉ ኣብቲ ዓዲ እንታይ ዝድለ ዘሎ ኣብቲ ፓብሊክ ዲፕሎማሲ እንታይ ይድለ ዘሎ ንፅር ዝበለ እየን ነይረን ማለት እዩ ነዚአን ሒዝካ
ኣብ ግብሪ ነውዕለሎም መገድታት መዓት ክህሉ እሞ ቁርባ ክፍሓቢል ከይከውን እምበር እዚአን እየን ድብልተን ቀንዲ ተኩሮ ክግበረለን ዘለዎ ሕጂ Yes, I think it's بوجيركا تعايز كمان ودي خيا حنتار السجن نبينا كريادة اللي اللغة عن كمل ساينتناي دونالد ترامب بوليسي نابكرنا أفريكان سنابير ترازلو تنهيلنا هنرينا عبد الرحمن تي بوليتيكان أمريكا دارجا نت بوليسي شايف ناي مقبار أعمل له مالت إتكان جرهانات أمريكا خمس جيراتنا إلكاتراي تقول على ويتمرر لي كونن بفلايتي أبدأ زلوا بكلا عالم زلوا has very little عمي زلوا انترفو جنزب جيركا لوبيس سكوتير كان تدي كوينو كلا عمي لن إتي أب أمريكا زلوا زبناجن بقصري كندا يكون يخون بجام دهان سويس نحلا جام إنه اللي وكايو إتزل لنا عمي موبيلايز جيرنا نتبلوتي أمريكا شيب أب مقبار نعنا ربحان مقبار دارجا صبوق أنفت كاير رايلو جن تسأبوتات دما ماكسيمم تسأبوت حرزنا دونالد ترامب رايسي تنهيلنا هنرينا كند منتاي حدش منقسقاسات كجبر جميرو لو منتانتي صبوق أو انتاو تبقسوتات نمحلاخو نمطفو انت حمق دما نمدسكالو نتستاتوس كون معكاب بزو تبقسوتات كجبرالو نتيز بأمريكا أبتي أوز أمازولو بتزولو ورادبا انتاي تعري جبرالو انتاي فرخي بنتعلو زي اتنرو يزدلنا كنا من تاي درجة أمريكا بوليس سلاز غيرتي وكنا من تاي درجة نايت بابليك دبلوماسين كمدماتي منكس أمريكا منكس إيرترا بمن قد ينباسوز قبر زولو دبلوماسيا وتعري مستي أباي تنرو يزدلنا تاي متسارلو تاي تسفاتات كلو نوت باتي حتى جورج دانيال قرب تنكيفوان دي تنتينوان دي اتي زي كنموت صنحنا سني تاشمي جورني نيرو غورزو زين موت انا برنا حتى كم جورج نونورات بابليك دبلوماسي كلتا دبلوماسي دولا حدث وقعوي دبلوماسي له بمنغستي إيرترا زغبر نحنا خا إيرتراويان أمريكاويان كاني أبز خاني بابليك دبلوماسي نقبر له حجي اتي هزباو دبلوماسي نتي اوفيشال ويكا علاو دبلوماسي دبان نعو زي مسؤول كومبلمنت غير زخيد حجي نحنا خم إيرتراويان أمريكاويان ربعنا انتايو زي كلا هاجرنا يو إيرترا هاجرنا زين كلتا هاجر زياتن bilateral relationship مستخلو كمتي بريزيدنت زبولوين اب حلفة تاريخ او تاشمو خنبل كنبر كنكسس كنبر كنا we have to move on كبر كله زي حجي زي public diplomacy زي حلفة 4-5 عامات كاب grass roots وي كاب تي حبرتسبنا قس اندابله دسرحلو نبره دسرحلو نبره قبل كله خنتايو تا نتاحتوها تاشمو اب كل كتما نا امريكا كل ستيت نا امريكا public diplomacy جروب نات رح تفتر كتير الله كتماتهم تا ستيتهم نمتا افتي بايتها صرحت دبلوماسي اجي نيتصلو تزخونو إيرتراويان وين صبو مرداتا حدا عينت مرداتا حيزنا حنمتص صلواناتنا بزحنا نمنتاينا بإيرتراويان سحجي بفستيفالنا قلقلة صبو نمكح نيرنا قن أفتح هاجر نمتصو نبركوتو خان الزارب دينا زعبانا إيرتراويان بمويا زارب نيرو داني كوموين تيد يزاربو نيرم كندي مويا ويانا لونا خندي نبركت أفتي ننوبرو ستيت كندي ناي صراحة عدل نفتر بيزنسات لونا كندي كوميونيتي يسيسل لنا زي كل زي حجي مسرعة غيركا كم داتا تحوزو خلها أزيو حيال قرنيناتنا حجي ولا نفتم وكلتي ريبريزنتاتيف ناي كونغرس يخون سناتور يخون ولا نايتي كتماتات يخون كتقربو من كلها سني يا أبا أمريكا حتى نقر عند بوليتيكا حتساتم كلتا نقر عند دلياخا ويبزح حزب خلوه كالو ويبزح جنزب خلوه كالو جي نحنا تي صبو نا إيرتراوي صبو ودابي أورجانيزيشن سالنا محبرات اللون هذا كل زم محبرات زي القدم تختب كلها بحرف أب كتما دم تختب كلها شحكون مجتمعي دهون أثرت شحكون لو تتقبلها
زها أجد أسينه أفتناي ناي مرجعات جزية مثل أمريكاويان نجبرو تاشمي حجي زخول زخمة زخولة ناي زعمت زبحف إسران عمشتن قرب داتا خبر كام أنت جورج إسران عمشتن سني حدا تبقى نبرة تي عمد نجبرون دي جن حدا تي proclamation أفتك تماد لنا سني تفلات أن تكلوا نالو أنا بس كتما ضمت ندحر كوينا بز كل عتناد لنا إرتراع سني بتي محداري هون بتي مير هون بتي زخونة نعمل قصة كال دولار بالنايت ستيت تفلات إنك كم إرتراع حجي بعد تناد سنة proclamation كنقبل كنكال على لنا توحيدو نمجمر تاجزي 56 proclamation 56 كتمات تبع أمريكا عبيت كتمات سيتي كتمات the last that had لني أمبر كون علون خون خلي 56 proclamation توعيبنا زي the flag raised بهالكا بانديرانا إرترا سكولو له خاني بزحت كتمات الله حد خباتنا تاني ضمتوا بيريا كتمة تحبي كتمة وين بعد ساكر سان هوزي تمير أفتمير أوفيس بانديرانا إرترا تسقولو لي بحال شيكاغو بحال مينيسوتا قالت بحال حجي إذن تاعيو إتي ركب ناي حدا ناي بوليتيكاوي أبا ناي حدا تراي وي أفتانا نجزياو تراي دي كونت أتسألنا دلو ركبات كتسألنا خلالو دعري زاد مجرش هذا مسأخيان تاعيو تمنجستي إرترا وي بالدبلومات ناي واتساب قدام مينستراناتنا زغوبرو نبري قتسألي تسمدو مس أمريكا زي وتسيد عم تسيدو هو مسيدو درعنا سنة تراي أفتي بعد ناتنا ملخت سريدهم بريزيدنت ترامب سريدو هم وين ستيت ديبارتمنت الأخوهم سريدهم إزاي تصبوا عندي تي كتسالي دقبرنا بر ركبات كأمس تناي إمباسناتنا بواشنطن كات صبوا حجي نحنا خم إيرتران أمريكان كنتاي ترانا عن قبل كنكلا لنا حجي كاب جولاي 1 سجاب كاب جولاي حدا سجاب جولاي إسران حدا زي كامبين ويغوسغواس كنقبر كنكلا لنا كلنا كتمات دلو أنا public diplomacy زبنات أرنيفن تي زدلي زغبلك هلو حجتي مويا نزاربول دلنا عبزي إرتاويان موياويان اللونا زعبازي عام أفلوت أزلو أبز أو بزوق تسورحو انت حنقبر كنكلا لنا حجي نعاتهم كن رخبون كلنا كن رهب مساعدهم سني انت ايوت نعاتهم كا attention كنقبر كنفتر كنكلا لنا خمي غيرهم نابانا أدهوبو يقبرو انتهي في صحبه مزخال كم إيرتراويان أمريكاويان نحنا أنا بزنا بارح أجرزي كم إيرتراو أمريكاوي أبتنات كا ديستريكت ويا أبتنات كا كبابي أزغمت كنت زعمت يدغمت زمويا لني كنت زي عملت غميته بحال وي دخانة تيمنا بروحات تقول تصلوا أنا مسافر راح أبدأ له أمونجا إيرتران أمونجا أمريكان كم حايش زلوا زمدنا أقداسيو نعاي نأمريكا أقداسيو كات غربولو مسرح إذا مسرح زي تجميرو خب على حدث قبل على إسران حدا مغنيات دخونوا له زغات على من تيزا على تزين زين مع تزين تماريس أن حدا غيره توم كونغرس كلهم واشنطن عندهم ماتو سناتور خنو توم ريبريزنتاتيف خنو أو يم صرحوا نخلو استيتاج وكيلهم أو يم حجي عرفت لازم عرفتهم من كتما أمين دموتو عرفت كتما عد مسحلا عرفت كتما أنا خوين خم إيرترا خوين أخرج بخ خلالني بزي عود دخانة كامبين تخيلوا عود دخانة صحفات تسريدو بتليفون نيرو بإيميل نيرو بدبدبة نيرو تراب زوم كونغرسمان ريبريزنتاتيف تبع نباتهم ترايدي كونها ولا وايت هاوس وين بريزيدنت ترامب وين دبدبة إيميل تسريدو تدخل ايميل تسلل خاني مبزحتو artificial intelligence AI يرسبوند قبل كهم تقبلوا acknowledge تقبلوا الجمس تعنتو يدانن بلانا برسني بزي تعلاو دبلوماسي دا سرحة بزي خاني نحنا وين إيرتران أمريكاوان وين اتركب أمونغو زخلت حاجة زي كم حيش الله كم حيش كاني تي نكلتي أمريكب كاني نحنا خاني نكلتيو زيغا سلازخونا خاني أبز خاني انترست لنا ستيك هولدرز ينازبل تشمي تصبو مكابات غيرو I wish تي داتا مساينيرو جن I will give you تشمو تي تشمو العلي بزحات سناترز سقبت مع المشات
سقاب تمال مشيت عشر تمال مشيت حجو زغوت أورولو نعلت عصر شمونتا حسرت شعاتي أبزو أوغست أبكوكو تومو ريبورت المسألة له تليفون وخن نراقبكم نخلي نايلهم كوت صراحة دوزدلو بزحات اللوكال توم مانجرز نايتوم سيناتورز نايتوم ريبريزنتاتيفز كوت صراحة وسيدهم مستم إيرتراوያን نراقبلو بس إيرتراوያን تراقبهم أو እቲ መግለፂታት ድህብዎ ንሕና ከም ኤርትራውያን ኣሜሪካውያን ታድበልካ ከዓ ኣብ መንጎ ኤርትራን ኣብ መንጎ ኣሜሪካን ርክብ ክመሓየሽ ክኽእል ኣሎ እቲ ዝነበረ ዘይ ቁኑዕ ዘይኮነ ምስ ኢንፎርሜሽን ዝነበረ ንዕኡ ከዓ ብቐረባ ብዛዕባ እቲ መጋዚን ዳንኤል ኣልዒልዎ ነይሩ ፓብሊክ ዲፕሎማሲ 3 መጋዚን ኣለዎ ድወፅእ ورحاو له سلسة ورحله حنت خاص سبيشال اديشن تبل كذي توصل على تجي إذا مجازينات الزوين كانوا هو لنا more up culture history لمدتات بحلتات كم وين أب أمريكا دولون فتح عالم دولون فتح إرتراو زبور كتو إرتراو زبورو بزعبة art دزاربيو دقلت يو تي ناي public diplomacy